الوطن. فدي حاجة مشرفة جدا، ونتمنى انه الناس كلها، كل الجروبات، يعني انت بدل ما تقول الجالية بتاع الشلليات، جيب شلتك وتعال، جيب شلتك وتعال. شوف، احنا بنهيئ لك، احنا في اللجنة التنفيذية بنهيئ لاي شله دايرين يجوا، وده هدفنا، انه الجالية دي تكون حيه كده طوال. و كل سنة وانتم طيبين. تامين بريبونا لنا إنغلق حول إنغلق سالم سليمين تاني وكم الله نقول كوي سكدو ينتان كيكا جديتين تان نوجد كدي شكو تنم سوي من تاني. الحقيقة الكلمة نيابة عن أسرة البيت النوبي، من المفترض بروف محمد خيري يجي يقدم الكلمة دي، واعتذر في اللحظات الأخيرة ورسل لي الخطاب، قال لي أقدمه، فجاته وعكة صحية طارئة، فرسل لي الخطاب، ممكن يقرأها عليكم نيابة عنه، وهو رئيس منتدى البيت النوبي شمال تكساس. السلام عليكم ورحمة الله وبركاته، كل عام وأنتم بخير، ورمضان مبارك عليكم وعلى أسركم جميعا. يسعدني ويشرفني أن نلتقي اليوم في هذا الجمع الطيب في هذا الشهر الفضيل، شهر الرحمة والمغفرة والتكافل. اجتماعنا اليوم حول مائدة الإفطار ليس مجرد لقاء عابر، بل هو تجسيد لقيمنا السودانية الأصيلة من محبة وتواصل وتضامن بين أبناء المجتمع الواحد، حتى ونحن بعيدون عن الوطن.